السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي ۽ اوهان جيڪڏهن منهنجو چينل پهريون دفعو ڏسي ۽ ٻڌي رهيا آهيو ته برائي مهرباني منهنجي چينل کي سبسڪرائب ڪندا، بيل آئيڪن کي ڪلڪ ڪندا ۽ جيڪڏهن منهنجي آڊيو پسند اچي ته ان کي لائيڪ ڪندا ۽ ڪمينٽ باڪس ۾ پنهنجي راء کان آگاهه ڪندا. ڪتاب جو نالو آهي ڳائي پيو جاڳائي پيو سنڌي شاعري، شاعر استاد بخاري، ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ 1999 عيسوي. گيت آهي، هلو هلو لوئي لوئي. هلو هلو لوئي لوئي هلو هلو. جيون جياريون سانگي سينگاريون ڳلي ڳلي ڳلو ڳلو هلو هلو. رڳون رباب ٿي وڳيون شباب جون تتي ٿڌي تند تارون. ڳالهيون ڳنوارڪيون ٻوليون ٻروچڪيون جتي ڪٿي جهونگارون. ملي جلي ماڳ جو ڳايون مورو ڇلو هلو هلو. سسئي نه سنگ کي، امنگ امنگ کي، جتان ڪٿان در دڳ، ڪهندا ڪوهيار ڏي، وهندا ولهار ڏي، وڌن جتن جا وڳ، گڏيو هلي گام گام، پنهنجو هي گلو، هلو هلو. آتي استاد ڏي، ماندي مشتاق ڏي، محبن مڪيون نشانيون، سوچون سچيون اهي، ياريون پڪيون اهي، جيڪي ڏين قربانيون، جيڪي ملهيو ماڳ لئي، اهو ڀلو ڀلو، هلو هلو. ٻيو گيت آهي، بلڪه غزل آهي. روئي روئي ڪڪرن وانگر کيتن وانگر اڀري اٿي پئه. روئي روئي ڪڪرن وانگر کيتن وانگر اٿي اڀري پئه. وٽجي سٽجي سانگر وانگر لهرن وانگر الري اٿي پئه. عمر گذاريئي ڀول ڀرم ۾، شان لٽايئي لڄ شرم ۾. اڏڙي هيڻن ڪپڻن وانگر نانگن وانگر اگهڙي اٿي پئه. ماضيء کان مستقبل تائين، منزل کان ٻي منزل تائين. تڙپي زندهه تاريخن جا تحريڪن جا تندري اٿي پئه. هيء جا ڪالهه کان لڪ لڳي پئي، تنهنجي اک ۾ ڪک وجهي پئي. ٽمڪي ٽمڪي ٽانڊن وانگر باهه جهجهڙ ٿي ڀڙڪي اٿي پئه. تنهنجي سر ۾ سور سٿيا ويا، تنهنجي بت ۾ بم ڀريا ويا. اجڙي ڪئمپ جا چوري چوري، اوچتو زوري زوري اٿي پئه. آزادي آواز ڪري ڇڏ، انساني اعجاز ڪري ڇڏ. تنهنجو مڃان پرواز بخاري، پڄري سوڌو اڏري اٿي پئه. هڪ ٻيو گيت آهي لڄ مران. سڏڪن سنڌ سچار کلندي لڄ مران، مهڻن منجهه ڄمار جيئندي لڄ مران. ساگر آڳ لڳايان ڏونگر ڏوهه ڏڪايان، بلڪل شير ببر ٿي مڇري گوڙ مچايان، زالن وارا پار ڪڍندي لڄ مران. ڳاڙها ڳڀرو اڀريا، جذبا ٽڪر جذبا ٽڪر ٻري پيا. ڳاڙها ڳڀرو اڀريا، جذبا ٽڪر ٻري پيا. زورن ظلمن وارا، ڪوڙا ڪڪر وسي پيا. قيدي ڪنڌ هزار، گهمندي لڄ مران. قومي جلسن ۾ ڪي، رتو رت گيت گجن ٿا. رتو رت گيتن ۾ ڪئي، لت پت لفظ لڇن ٿا. پهچو پهچو پڪار، نچندي لڄ مران. شهرن منجهه ويهان، مانيون ٻوڙ پلاء ها. اوڀر ڍير گهٽين ۾، کائن ڪانگ ڪتا پيا. ڏهرن منجهه ڏڪار، رڄندي لڄ مران. مانجو ڪوسو جهولو، گذران ريت تتيء تان. پڄري پڄري آخر، تنهنجي در تي پهچان، توسان بوء بهار، ملندي لڄ مران. توکي ڪيئن ٻڌايان، نغما منهنجا نالا. سوچون منهنجون شعلا، جملا جهڙا ڀالا. پوپٽ پر تي پوپٽ پر تي بار، رکندي لڄ مران. جاني جلدي جلدي، جهٽ ڪر مون کي مٺي ڏي. جيئڻ ڪارڻ جيڏي، هوڏي جنگ ڇتي ڏي. ڪوٺن بيٺا يار، ويهندي لڄ مران. موٽي چاهه چمڻ لئه، سر تي آئون سڪان ٿو. موٽي چاهه چمڻ لئه، سرتي آئون سڪان ٿو. ڪوٺين بيٺي مٺڙي، پر مان ڪيئن وران ٿو. سامهون تير ترار، ورندي لڄ مران. تنهنجي هٿ ۾ ٽاري، ٽاريء اندر شعلا. ماڻهوء گهرجي ماني، ۽ تون آڇين گولا. توڏي او سنسار، ڏسندي لڄ مران. ناگا ساڪيء وانگر، ٻيا ڀي شهر ٻري ويا. شاهد ڪئمپ شتيلا، ماڻهو بک مري ويا، ٻليون ڪتيون ٻار، ڪهندي لڄ مران. ڦوندا ڦوندا ٿي ويا، جن جي من جا نقشا، پيلا نيلا پڌرا، جن جي منهن تي پاڇا، تن کان پيڙ پچار، پڇندي لڄ مران. ڇپ ڇپ سيني لايان، ناهيان نهر جبل جي. ڇپ ڇپ سيني لايان، ناهيان لهر جبل جي، وڻ وڻ ڀاڪر پايان، ناهيان واٽ جهنگل جي. جنهن کي تنهن کي هار، وجهندي لڄ مران. تنهنجي لاء جيئان ٿو، تنهنجي ڪاڻ مران ها. هي سر گهور ڪريان ها، توتي پوء ٺران ها. مون تي آهي ميار، مرندي لڄ مران. تو ۾ سرڪش منشي، باغي شيخ بخاري. تو ۾ سرڪش منشي، باغي شيخ بخاري. ايڏو انڌ انڌيرو، تو ڇو باهه نه ٻاري. تو تي دور ميار، ڏيندي لڄ مران.